لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغ 2020-يىل 12-ئاينىڭ 3-كۈنى. ئەندىكى ماۋزۇ. پىرېزىدېنت ترامپ ئاقسارايدا نۇتۇق سۆزلەپ، ئاساسىي قانۇننى ۋە چوڭ سايلامنى قوغداشقا قەسەم قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 12-ئاينىڭ 3-كۈنى جۇڭگوغا نەزەر تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. پىرېزىدېنت ترامپ ھەپتىنىڭ 3-كۈنى، يەنى 12-ئاينىڭ 3-كۈنى ئاقسارايدا ئېكران ئارقىلىق نۇتۇق سۆزلىدى، بايانات ئېلان قىلدى. پۈتۈن ئامېرىكا خەلقىگە چوڭ سايلامدا يۈز بەرگەن سەتچىلىك ۋە يېڭى ئەھۋالنى تونۇشتۇردى. پىرېزىدېنت ترامپ سۆزلىگەن نۇتقىنى ئەڭ مۇھىم نۇتۇق دەپ ھېسابلىدى. ئۇ نۇتقىدا ئامېرىكىنىڭ قانۇنلىرى ۋە ئاساسىي قانۇننى قوغداشقا قەسەم قىلدى ۋە ئامېرىكىنىڭ سايلام سىستېمىسىنى قوغداشقا قەسەم قىلدى. نۇتۇق سۆزلىگەندە پىرېزىدېنت ترامپ مۇنداق تىلغا ئالدى: «ئۆتمۈشتە كىشىلەر چوڭ سايلام كۈنى دېيىشكە ئادەتلەنگەن. ھازىر بۇ سايلام كۈنىدىن بىر نەچچە ھەپتە ئۆتۈپ كەتتى. ھازىر بۇ سايلام كۈنىدىن بىر نەچچە ھەپتە ئۆتۈپ كەتتى. بىر ئاي، بۇ ئاقماق كۈنلەردە نۇرغۇن خاتا ئىشلار يۈز بەردى.» پىرېزىدېنت ترامپ دېموكراتلار پارتىيىسى ئەزالىرى ۋۇخەن ۋىرۇسىنى باھانە قىلىپ زور كۆلەمدە پوچتىدىن يوللانغان سايلام بېلىتى بىلەن چوڭ سايلامنىڭ نەتىجىلىرىنى ئوغرىلاپ كەتتى. ئۇ ئومۇملاشتۇرۇپ مۇنداق دېدى: «11-ئاينىڭ 3-كۈنى ئۆتكۈزۈلگەن چوڭ سايلام گۇمانلىق، ئالدامچىلىق كۆرۈلدى.» پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: «ئامېرىكا خەلقى سايلاش ھوقۇقىدىن ئىبارەت ئىمتىيازلىق ھوقۇققا ئىگە. شۇڭا مەن پىرېزىدېنت بولۇش سۈپىتىم بىلەن مېنىڭ ئەڭ يۈكسەك مەسئۇلىيىتىم قانۇننى ۋە ئاساسىي قانۇننى قوغداشتىن ئىبارەت. شۇنىڭ ئۈچۈن دونالد ترامپ ئامېرىكىنىڭ سايلام سىستېمىسى قوغداشقا بەل باغلىدى. بۇ سىستېما دەل ھازىر ماسلاشتۇرۇلغان ھۇجۇم قورشاۋىغا ئۇچرىدى. ماسلاشتۇرۇلغان ھۇجۇم قورشاۋىغا ئۇچرىدى. بەلكى چوڭ سايلامدىن بۇرۇنقى بىر نەچچە ئاي ئىچىدە باشلانغان ئىدى بۇ ئىشلار.» پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: «چوڭ سايلامدىن بۇرۇن نۇرغۇن كىشىلەر ماڭا ئالدىراپ، غەلىبە قىلدىم دېمە دېيىشكەن ئىدى. قايتا-قايتا ماڭا بىلدۈرۈپ قويغان ئىدى. بىر نەچچە ھەپتە ۋاقىت ئاجرىتىپ، پوچتىدىن ئەۋەتكەن بېلەتلەرنى ساناپ بولۇپ، نەتىجە ئەمەلىيلەشكەندە، ئاندىن غەلىبە قىلغان كىشى بېكىتىلىدۇ دېيىشكەن ئىدى.» پىرېزىدېنت ترامپ داۋاملاشتۇرۇپ مۇنداق كۆرسەتتى: «چوڭ سايلامدىن كېيىن ھەممە ئىش ئاجايىپ بولۇپ كەتتى. ئاجايىپ غارايىپ بولۇپ كەتتى. بىر نەچچە كۈن ئىچىدە كۆڭۈل قويۇپ ئورۇنلاشتۇرۇلغان تىرىشچانلىقلارنى كۆردۇق.» پىرېزىدېنت ترامپ باياناتىنىڭ ئاخىرىدا مۇنداق كۆرسەتتى: «ئاساسىي قانۇن تەرتىپلىرىنى داۋاملاشتۇرۇشىمىز كېرەك. ئامېرىكا خەلقىنىڭ بۇ قېتىمقى سايلام ۋە كەلگۈسىدە ئۆتكۈزۈلىدىغان سايلاملارغا تولۇپ تاشقان ئىشەنچ بىلدۈرۈشىنى كاپالەتكە ئىگە قىلىشىمىز لازىم.» داۋامىنى ئاڭلايسىز، ھۆرمەتلىك ۋەتەن.